DJ. This is how we do. الناس راح تبعد وحنايا sûr نبقاو. This is how we do. لو كان ما نبوجوش sans doute نرشاو. This is how we do. الناس راح تبعد وحنايا sûr نبقاو. This is how we do. لو كان ما نبوجوش sans doute نرشاو. Cauchemar في النهار نشوفوه normal كرهنا اليوم marre. Bien sûr في sûr je pense بلي رايح نكروفي c'est sûr. واش رايك كي نقولك بلي قرينا حتى عينا في la fin كي جينا résultat شي ما لقينا. ناس تشوف فينا يحسبونا تهنينا وحنايا من الداخل راه مخلطه كالروينه. اقواطي حر زايد في عام الشر متربي في البحير بالشنين والتمر. Écoute, il y a deux choses seulement dans la vie. Soit تعيش la vie, soit تبقى ديما énervé. هذه هي الدنيا، soit حياة soit موت، soit راح تبع الناس الكبار كيما بابي فوت. كان عليا ناس c'est parce que غاضني الحالة، يقدني اللي يحب الدنيا وهي ما تحطوش في البال. في بالو هو 100% هي فهمتو bien، mais en réalité هي حطاتو un comédien. خطيني الحليف كيما خطيني التحلال، ماشي عليا بالسيف نسميك la plus belle. خطيني الكيف كيما خطيني التكحل، ما رانيش حاب نجيف حاب نعيش من الحلال. كي تشوفي حياتي تلقاي واحد la loi، نسرق CMG روح نقلبها 103، نطلعها للسوق وتتباع plusieurs fois. Et voilà ma vie à la fin, ça fait quoi? Matin ou soir c'est la même chose pour moi. الرجلة finie on est des rois chez soi. واش حمد هات لي شمان اخوك. الرجلة finie on est des rois chez soi. Sois pas con, ce n'est pas bon. سقسي مليح واش راه صاير là-dedans داخلو fond plein écran. Il se passe des choses on dirait des cochons. Vraiment نحير في ذا الدنيا وهذا ال monde، سدي راح طبق من ال rime وال légende. بيا تخمام ياسر ما لقيتش la réponse، كاش نهار تسمعوا بلي راني نتلاوح في l'urgence. H52 MED, mais tout ce que je fais sont des mauvaises idées. كيما قاع القاشي يدز moi je pousse. L'essentiel je souhaite le bonheur à tous. This is how we do. واش رايح تدو؟ مش ما عندك تدو دركا. This is how we do. يا ودي ما عندك ما تدو، روح برك قصدك قدو.